اے وہدا مارا لائن سرا جوائن کتا امیر بلوچستان، جماعت اسلامی امیر بلوچستان، جیسے عبدالحق ہاشمی صاحب، مولانا صاحب مارا جوائن کتا۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ باز باز منتوار شمئے قیمتی وقت دئیگ ءِ واسطہ۔ مولانا صاحب، انچو ما گندے کہ جو کابینہ یک اجلاسے بوتا، اے توکا اے ٹہینگ بوتا کہ جو پولیس کارندہ بیران بوتا، آئی ءِ جیسے دزگیری یا آئی ءِ جو ایف I R ءِ واسطہ مولانا ہدایت الرحمان ءِ خلاف ایف I R درج کنگ بی۔ شما نہ سمجھیے کہ یک اسٹیج و یک ڈرامہ آئی رچگ بیگ ءَ اور مولانا دزگیر کنگ ءِ واسطہ ایف I R درج کنگ بوگ ءَ؟ ما ہمے سمجھگ ءَ ایں کہ اگر مولانا ہدایت الرحمان صاحب ءِ نام ءِ سرا ایف I R درج کناں، ایشی ءَ مستریں ظلم و ناانصافی اور عدل ءِ خلاف رویہ بوت نہ کاں اے دنیا ءِ توکا۔ و پاکستان ءِ ریاست ءَ چہ مارا چنائیا و انصاف ءِ توقع نیست ایں۔ لیکن ما اے، اگر ایشاں اے وڑیں کردار ادا کتا، گڑا مارا بالکل یقین بی کہ پاکستان ءِ ریاست کسا انصاف دات نہ کاں۔ اے یا بلوہ ءِ کیفیت بوتا، آ بلوہ ءِ کیفیت ءِ توکا عین ممکن ہے کہ چہ صحبیین ءَ بگر تا شام ءَ ایف سی والا فائرنگ کنگا بوتگاں، ہوائی فائر کنگا بوتگاں، راست فائرنگ کنگا بوتگاں۔ تو حق دو ءِ موقف ہمیش ایں کہ اے فائر کستیں، اے ایشانی پولیس ءِ جندے فائر کستیں آ لگتا۔ جی۔ ایشی انکوائری کنگ بہ بی۔ جی، تئی گپ ءَ مکمل کا ہاشمی صاحب۔ جی، من چنت ایشی انکوائری کنگ بہ بی، آ گولی زانگ بی کہ بھئی اے چہ کجا پستول ءَ اتکا، سرکار ءِ پستول ءَ چہ اتکا یا دگری پستول ءَ چہ اتکا۔ اور دومی گپ ایش ایں کہ اے وڑیں موقع ءِ سرا باز شرپسندیں مردم کہ استیں آ درمیان ءَ پتراں اور آ وتی کاروائی ءَ کناں۔ لہذا اے چیزیں ہوں حساب و داد کنگ لوٹی کہ اے آیا اے موقع ءِ سرا کسا شرپسندی و نہ کتا کہ حق دو اور حق دو قائدین آنا دستگیری ءِ واسطہ یک گراؤنڈ مہیا بکاں۔ جی۔ ہاشمی صاحب، انچو مئے گپ بوتا وزیر داخلہ ءِ گوما، صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو صاحب، کہدہ بابر صاحب جو کہ سینیٹر بلوچستان چہ آئی سیادی ہے اور آئی ءِ جیسے گوادر ءَ چہ سیادی ہے۔ آیانی گوشگے کہ جو مولانا صاحب ءِ مطالبات ءَ، ہمے مطالبات مئے گوستگیں 70 سال ءَ چہ مئے آبا و اجدادانی جو استے ہمے مطالبات بوتگا کہ جیسے بلوچستان ءِ ساحل اور وسائل جیسے بلوچستان ءِ مہلوک ءِ ساری ءَ حق بنی آئی ءِ سرا اور ڈنی مردمانی کوئی حق نہ بنی۔ آ گوشی مئے بھی ہمے مطالبات آں۔ گڑا 70 سال ءَ چہ ایشانی مطالبات آں، گڑا انو مولانا صاحب جو استے 2 سال ایشان چست کنگے، اے حق باید نہیں کہ گڑا انگت تک حل نہ بے کہ مولانا صاحب نو 2 سال اتکا آئی ءَ جو استے اے چست کتگا مسائل اور اے مطالبات دیما آرتگا۔ گڑا اے 70 سال چے کنگے کہ ایشانی آبا و اجدادانی جو استے مطالبات ہمیشہ۔ اصل گپ ایش انت کہ اے منی خیال ءَ میار و شرم ءِ گپ انت کہ اے مردم ءَ گوشگایاں کہ مئے پت و پیرکانی مطالبات بوتگاں، ایشانی آ ٹائم با انسانیت ءِ احساس کجا بوتا، ایشانی چم کجا بوتگاں، ایشانی مردمانی تکلیف و بے روزگاری ءِ سدیں مناظر کہ استیں آیاں، ایشی نتیجہ ایشانی درد کجا بوتا؟ اے و مولانا صاحب ءَ اے چیز ءِ احساس کو کہ اگر کوہنیں مسئلہ ایں یا نوکیں مسئلہ ایں، اے سوال نہ ایں کہ اے مسئلہ کوہنیں یا نوکیں۔ مسئلہ ایش انت کہ اگر یک مسئلہ ءِ نتیجہ ءَ عوام سفر کنگا ایں، عوام بے روزگار بوگا ایں، آئی کاروبار خراب بوگا ایں، آئینی معیشت خراب بوگا ایں، تو ایشانی توکا اکا ہمت پرچا نہ بوتا کہ اے مطالبات ءِ سرا آواز چست بکتینا؟ اے تو مولانا ءَ ما عوامی قسم ءِ یک پذیرائی ءِ سرا ما آرا سلام پیش کنیں کہ آئی ہمت کتا، بلوچی غیرت ءِ ثبوت داتا کہ آ خاموش نہ نشت۔ بے شک 70 سال گوستگاں یا 80 سال گوستگاں، ہر کسی سرا گوستگاں، آ خاموش بوتا، آئی واسطہ شرم مقام ہے۔ جی۔ ہاشمی صاحب، ما گندیں کہ موبائل فون نیٹ ورک بند کنگ بوتگاں، یک نیمگا چہ پی ٹی اے نیمگا چہ بیان یاتا کہ گوادر ءِ جیسے لوڈ باز بوگے وجہ چہ، ٹیکنیکل پرابلم ءِ وجہ چہ نیٹ ورک بند کنگ بوتگاں، بلے دومی نیمگا ضیاء لانگو صاحب ءَ وت مئے پروگرام ءِ توکا جیسے انکشاف کتا اور ہبرے تصدیق کنائینتا کہ سرکار ءَ جیسے گوادر ءِ نیٹ ورک بند کتگ ءَ، پرچا کہ زیادہ مہلوک جمع مہ بی یا اے وتی بلوچستان ءِ سرکار ءِ اسٹریٹجی اے کہ آئی ءَ موبائل فون نیٹ ورک اور انٹرنیٹ بلوچستان ءِ توکا بند کتا۔ شما نہ سمجھے کہ گوادر یک انچیں شہرے کہ آئی ءِ توکا بازیں درملکی مردم بھی موجود آں، سیاح بھی موجود آں جو کہ پستگاں۔ اے بلوچستان ءِ اسٹریٹجی کچھ سمجھ ءَ کائے گئے شمارا؟ منی خیال ہے کہ اے انسانی آزادی و حریت خلاف یک ہنچیں قدم ایں کہ ایشی ہر سطح ءِ سرا مذمت کنگ لوٹی اور اے بالکل دروغیں گپے کہ گوشگا ایں مرچاں اے وڑیں کہ کاروائی کہ مینٹیننس کاروائی بی آ چیر نہ بی۔ تو اے ایشاں مینٹیننس ءِ نام ءِ سرا اور اپڈیٹ کنگ ءِ نام ءِ سرا گوشگ آیاں کہ ما گوادر ءِ نیٹ ورک ءَ را بند کرتا، ایشاں مردمانی توار بند کنگ ءِ کوشش کنگ آیاں اور مخصوصیں قوت آں کہ آیانی آرڈر ءِ سرا اے نیٹ ورک است بند کنگ بوتگاں۔ اے انسانی آزادی، شخصی آزادی اور اے صحافتی آزادی ءِ خلاف یک ہنچیں قدم ہے کہ ریاست اے قدم ءَ را چست کنگ ءَ۔ منی خیال ہے کہ صحافی برادرانہ اور نشریاتی ادارہ آناں ایشی سرا آواز چست کنگ ءِ ضرورت ہے۔ پریس کلبانی توکا باید ہے کہ ایشی سرا مذمت قرارداد پاس بہ بیت۔ ہاشمی صاحب، شما یک ویڈیو کلوہے بلکہ وزیر داخلہ، صوبائی وزیر داخلہ جستے چارتگ یا گوشگئی کہ بازی چیزی مذاکرات بوتگاں اور ای جائز یا منگیاں درو منگے کہ جائزی مطالباتاں اور اے جو دھرنا اے، اے دھرنا عمل درآمد ءِ واسطہ اے۔ گوستگی دھرنا مولانا ءِ جسے مذاکرات ءِ واسطہ بوتا اور مطالبات ءِ منگ ءِ واسطہ بوتا۔ اے جو دھرنا اے ما زانیں کہ اے دھرنا یہ عمل درآمد نہ بوتا، آئی ءِ خلاف بیگ ءَ۔ نو جبکہ عمل درآمد ءِ وہد کیت گڑا ہوم منسٹر ڈپارٹمنٹ اے گوشی کہ مئے اختیارات نیستاں۔ ہما اختیارات مئے استاں، ہمچو ما کت کنیں، ما کنیں، لیکن مئے اختیارات جو استے، مئے کرا ہچو اختیارات نہیں جو ہما لوٹ مولانا صاحب گا، آ اختیارات جو استے وفاق ءِ کرے آں۔ شما نہ سمجھی کہ بلوچستان ءِ ساحل اور وسائل ءِ تحفظ ءِ اختیارات جو استے بلوچستان سرکار ءِ کرا نیاں، گڑا باید نہیں استعفی بدینتی اور وفاقی بلوچستان ءَ بچلائینی؟ بالکل اے گپ راست ہے اور اے 18ویں ترمیم ءِ بالکل برخلاف ہے کہ اے محکمہ فشریز کہ سمندری حیات ءِ تحفظ ءِ ذمہ دار ہیں یا دریا ءِ متعلق سجیں ذخائر و اثاثہ جات ءِ ذمہ دار ہیں، اے صوبہ ءِ حوالہ بوتا اور صوبہ باید ہیں کہ ایشی توکا یک محکمیں کردار ادا بکن۔ اگر آئی آ سمجھی کہ ما اے کردار ادا کت نہ کناں تو گڑا آرا وفاق ءَ وت گپ جنگ ءِ ضرورت ہست ہے۔ دیگران ءَ پرچا اے مجبور کنگ ءَ انت کہ آ بایدیں کہ ایشی متعلقہ وت رابطہ بکناں؟ ما رابطہ چیا بکنیں؟ ما و سیاسی مردمیں، سیاسی کارکنیں، سرکار ءِ و انتظامی افسرانی کار ایں کہ آ کجا جاگہ ءَ وتی اختیارات ءَ گندگا نہ آں، تو آ وتی اختیارات ءِ واسطہ بایدیں کہ وت رابطہ بکناں وفاق ءَ۔ جی ہاشمی صاحب، یک دگہ گپے کہ ما گندی مولانا ہدایت الرحمان ءِ جو دھرنا بوتا، گوستگیں سال ءَ بھی بوتا اور اے سال ءَ بھی بوتا، یکے بھی چوشی ویل خبر نیت کہ یا چوشی حال نیت کہ کسی ٹپی بوتا یا کسی ءِ جو استے بیران بوتا۔ انو کہ شما نہ سمجھی کہ پولیس اور فورسز ءِ نیمگا جلد بازی کنگ بوتا، یکے نیمگا دزگیری کنگ، پدا دومی دھرنا ءِ سرا دعوی کنگ۔ اے سبب ءَ جسے حالت کمو دستا چی ڈنا در اتکاں۔ چی کہ گوستگیں سالے بھی دھرنا بوتا، پرامن دھرنا بوتا اور انو بھی مولانا صاحب ماہ ءَ چی گیش ءَ نشتا۔ ہچ چوشیں ردیں حالے اودا چی نیاتکا، خاموشی سرا وتی دھرنا ءَ نشتگ بوتگاں۔ بلے جو طریقہ کار پولیس اور جو طریقہ کار فورسز ءِ نیمگا چی کنگ بوتا، اے کمو جلد بازی بوتا۔ نہ، اے بالکل تاثر درست انت کہ جلد بازی نہ، بلکہ منی خیال اش انت کہ شپ ءِ تہار ءِ توکا اے وڑا آہگ و مردمانی سرا وتا وتی قوت ءَ را استعمال کنگ، اے دھوکہ دہی ءِ توکا کہ اے چوں سلامتیں انسانانی طریقہ کار اے وڑ نہ کہ آ چو ناگمان اندازی ءَ بیاینت و مردمانی سرا لٹ ءَ بجناں۔ اے بہرحال یک غیر انسانی، غیر اخلاقی، غیر قانونی طریقہ ایشاں اختیار کتا۔ جلد بازی و ہست ہے، لیکن آئی گوما اے دیگر جرائم و ایشی توکا مردم گندگا آں۔ ٹھیک، ہاشمی صاحب، یک دگہ گپ ایشی کہ نیٹ ورک بند کنگ بوتگا، گڑا مولانا صاحب ءِ موقف بھی دیما نیائیگے۔ ما لوٹی کہ مولانا صاحب ءِ جو موقف ہے، آ بھی دیما بیتے، امید کنی کہ مئے جسے نیٹ ورک بھی پچ بینتی تاکہ مئے رابطہ بھی بھی، اودا جو دھرنے مردم نشتگا اور جو مردم دزگیر کنگ بوتگا، آیانی چے تفصیلات، اے بارے بھی ہچ معلومات نیستے۔ اے ما گوں شما گون ایں مسئلہ ءِ توکا کہ بایدیں نیٹ ورک پچ کنگ بہ بی کہ دومی فریق ءِ موقف کہ استے آ دیما بے اور اے وہدی شہر ءِ صورتحال، تربت ءِ، گوادر ءِ مردمانی داروگیر بوگ ءِ یا دستگیر بوگ ءِ مردمانی تفصیلات کہ استیں درہا واضح نہ آں۔ مردم پریشان آں کہ اے ہو ایشانا لاپتہ مکناں۔ چست مہ کننت تو ایشانا ببراں اچانک و پدا لاپتہ باں اور مردم پدا پریشان باں۔ منتوار۔ مولانا عبدالحق ہاشمی، جماعت اسلامی امیر بلوچستان مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، اشی کہ اے وڑ کہ طریقہ کار کہ نیٹ ورک بند کنگ بوتگ، ایشی چی موقف دارگ ءَ اور ہمودا کہ گوادر ءِ جو حال ءَ آ ڈن ءَ درآیگ ءَ چی دارگ ءِ کوشست کنگ بوگ ءَ۔ باید کہ جو استی مذاکرات شری وڑے ءَ بہ بی اور پولیس اور فورسز اے وڑا جلد بازی مہ کننت اور اے ظلم اور جبر ءَ کہ کسے پرامن دھرنے سر ءَ نشتہ، اودا برو دزگیری بہ کنت اور پدا مہلوک ءَ شنگ و شانگ بہ کنت۔ زانگ بہ بی کہ اے ما شری ءَ زانیں کہ مولانا عبدالرحمن ءِ، مولانا ہدایت الرحمن ءِ جو دھرنا ایں، آئی توکا تعداد گیش زالبول اور زہگانی بیتی۔ ہمیشہ چاہے آئی ءِ جستے اورماڑے بھی دھرنا درتکا اور ادا بھی گوادر ءَ بھی گور پسنی بہ بی، بلوچستان ءِ خواتین جو استے اے دھرنا ءِ توکا مزنیں کساس ءَ شرکت زورا۔ باید ایں کہ کمو سوچ سمجھ اور صبر ءِ گوما جو استے بلوچستان ءِ سرکار ءَ اے چیزانا دیما بہ با تاکہ کوئی چوشیں ویل پیش میتے، ناخوشگوار ویل جستے، تاکہ بلوچستان ءِ واسطہ آ مزید پرابلمز کریئیٹ بہ کنتے، ادا حال ءَ دیما بئے۔